او چرا کے دل میرا گوری۔ او نو! او چرا کے دل میرا۔ او میرے دل کی دھڑکن شمع، تو کدھر چلی؟ میں تیرا ابا نہ ودا ہووے۔ او نو! دروازہ نظر نہیں آندا؟ دروازے چ میں کہنا مراد ودا ہووے بس۔ دروازے کاتوں، میرے تو تے نہیں آ سڳدا۔ میں کہ کاتوں آنا، تیرا پیو اس ٹائم کونی ہوندا گھر، کݙے ڳیا؟ او رکھے ڳیا ودے، ہݨے آوݨ والے۔ رکبے چ کے کریندا ودے؟ کم شم کرݨ ڳئے، ہݨے آوݨ والے، توں گھر لڳا ونڄ، ہݨے آوݨ والے سی وت ݙیکھ کے مرے۔ اڄ تاں نظر نہیں آندا۔ میں خرچے چوں تنگ ہم، کوئی پیسے ݙیویں ہا۔ ہݨ ابا میرا آوے تے بے فکر، توں اپݨا کم کر، ویندا رہ۔ ابے دے کجھ پیسے نو کر ݙے۔ توں پیسے نہ چھوڑ، ابو آوݨ والا تے ٹائم تھی ڳئے، وت ونڄ وت کے لے آ۔ ابو کوں گولی مار، توں پیسے ݙے میں تاں۔ ابو کوں گولی مار، چھوڑ، مارو، کرو، ابا ہی آندے پئے۔ ابا آ ڳئے، ݙیکھو۔ کتھے نا؟ او ابا آ ڳئے، ہݨ خوش ہے؟ او ابا تھی ڳئے، او آ ڳئے۔ او ابے، سارے۔ ابا میرا۔ او نو! ابا سݨ ہاں۔ اے ابا۔ اے نامراد ابا تیݙا۔ اے ابا۔ توں اتھے کیا ودی کریندی؟ اے تیرے پچھݨ آیا، میں کہ ابا آندا۔ او نو! اتھے کݙے ودی ہے اتھے؟ لکی جا دے وچ۔ توں کون ہے نامراد؟ اچھا، کیا حال؟ خیر ہے؟ میں پچھݨ آیا، ہاں۔ چاچا کݙے میں تیرا پچھݨ آیا۔ اچھا۔ میں کہ چاچے نے ملاں۔ کݙے پچھݨ آئے، کوئی جائے پچھݨ؟ او نو! میں بس انہیں روح تھی آ وڑیا۔ ہاں چاچا، کیا حال ہے؟ خیر مہر ہے، توں سݨا، توں کینے میرا پچھدا ودے، کݙا تھا میں؟ میں چاچا کوئی شادی کونی کروں۔ کون؟ توں۔ بندہ، میں بڈھڑا بندہ، ہݨ شادی میری کیڑھی عمر ہے؟ چاچا توں ݙیکھ نا 16 سال دا لڳدا ہے۔ اچھا۔ ہاں۔ ہیں؟ ہاں، 16 سال دا نوکٹ جوان لڳدا ہے۔ اچھا۔ ہاں۔ وت؟ نامراد شادی کر ڳئے۔ میکوں کون ݙیندے، کوئی تیری تاڑ تلے ہے؟ نہیں، میری تاڑ تلے کونی، لیکن ڳول گھنسوں۔ او نو! اے ہݨ دھوتی پاوݨی چھوڑ ݙے، کوئی ستݨ چولا پایا کر۔ اچھا۔ ہاں، نواں جوان لڳدا ودا ہے۔ جی، او جی۔ ہاں، توں ہݨ چار شادیاں ٻئیاں کر۔ چاہ گھن ساستے ونڄ، توں کیوں ٻیٹھی، ونڄ سہی ہݨ۔ چنڳی چاہ گھن آویں، کوئی دودھ ملائی۔ ہوسی، ٹینشن نہ گھن۔ ہاں، دودھ پتی پلا نا، چاچا تیری تعریف کیتی۔ ہور حال ہے؟ ہور ٹھیک ہاں۔ اچھا۔ کوئی پیسے تے ݙے۔ چوکھے؟ کجھ ݙے چا 4000۔ اچھا۔ چاچا ݙے چا پورا 4000 روپے ݙے چا۔ مینوں کیڑھا فائدہ ملسی؟ چاچا بڑا میں تیری تعریف کیتی، میری نظر نال لوک تینوں ݙیکھے نا، توں نوکٹ جوان لڳدا ہے، 16 سال دا چھوہر لڳدا ہے۔ او بھیڑی چھوہر واسطے بسکٹ ہی آݨے، بسکٹ۔ اڄ جلدی گھن کے آویں۔ 2000 ہی وی۔ او وی ݙے چا، سارے ݙے چا۔ اے خرچہ میری جیب وچ کائے نہ ہوسی ہے۔ او نو! ہاں۔ تے سݨا چاچا، ہاں۔ اڄ کل کے کم دھندا کریندا پیا ہیں؟ بس کوئی توں جیڑھی ڳل تیں مندے سی، خود دے بارے مانوں ݙسا اڳلا حال۔ دے بارے پتہ ڳل حل ݙسینے آں۔ چاچا شادی شودی کر ڳئے۔ او نو! اچھا۔ تے دھی کوں کونی پرنایا؟ میݙا تاں ارادہ کائنی۔ کیوں؟ ہاں، مراد ایک ہی گھر ٻیٹھے، اس ٻڈھے کوں کوڑ ݙیسی اور۔ چاچا، میں ہݨ جلداں۔ اچھا۔ ہاں، میں ہݨ تیرے رشتے دے بارے۔ ہاں، اے ڳل ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، چاہ میں نہ پیندا ہݨ۔ اچھا۔ چاہ ہݨ میں تیری ہوڳی تے بسکٹ ہی ہوڳی، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ نہ پیسے نہیں چاہ پیندا۔ ہݨ اے پیسے، ہاں، 2000 ہی ہݨ اے تے نہیں گھن۔ باقی ہور ہی خرچہ تیکوں ݙیساں۔ ہاں، چلو ٹھیک ہے۔ ٹینشن نہ گھن۔ ہاں، ٹھیک۔ ہاں، بندہ توں میکوں چنڳا لڳدا پیا۔ ہاں، ٹھیک ہے، کوئی ٹینشن نہیں۔ ہاں۔ 2000 لڳ ڳئے۔ او نو! چاچا، بوہے چٹا ونڄاں۔ چلو ٹھیک ہے، وقت میں آساں۔ ٻڈھے کوں شادی دا وی آکھ آیا، ٻڈھے نوں رشتہ کون ݙیسی؟ جلدے کہیں نہ کہیں پاسے کوئی نہ کوئی۔ تے پت نوں سٹار آکھدے، باپ تیرے پت نوں سٹار آکھدے، باپ تیرے پت نوں سٹار آکھدے۔ کم لڳدا ہے۔ پتہ نہیں، میں فیمس تھی ویݨا چاہیدا۔ سٹار بݨنا ہے؟ سٹار بݨنا ہے یار۔ اچھا، میں وطن سٹار بݨا۔ میں کس دا لکھ دیاں لعنتاں دی، میں کس سٹار کی، میں کہ جنگلاں چ مر ویساں سٹار نہ بݨاں۔ ڳل ݙساں، ڳل ݙساں۔ گرمی ݙٹھی ہئی؟ گرمی تاں ٻہوں ہے۔ اڄ تاں پیسے ٻہوں چاہیدے۔ ہاں، اے شمو دے پیو کوں چونا لایم نہ کر۔ شمو کون ہے؟ شمو بھائی بلاڑی۔ اچھا، چپ کر۔ اپݨا کھلو منہ۔ او نو! بسم اللہ، بسم اللہ۔ جا ٻیٹھی آئی تے پٹیاں مار ٻیٹھی۔ نامرادا چپ کر، سٹار نہیں وی بݨنا۔ ہائے اوئے، تھو۔ نامرادا دھا ہی پیا کا۔ دھا پوسا۔ او نو! تینوں سٹار بݨا کے دھاساں۔ سٹار بݨا کے، ہائے۔ ہاں۔ یہ تو ٹینشن نہ گھن، اسلام آباد والے پاسے مارا کوئی پروڈیوسر ہن۔ پروڈیوسر کون؟ او کیا مطلب؟ سٹار بݨیندے نا، انہاں نال رابطہ شابطہ ہے۔ اچھا۔ ہاں، ٹینشن نہ گھن، تیکوں سٹار بݨا ݙیساں۔ اچھا، وت توں کݙاں بݨا ݙیسیں سٹار؟ کوئی صبر کر توں۔ توں آہدا بس سٹار توں بݨسیں۔ توں ٹینشن نہ گھن، میں تیکوں ٻہوں والا سٹار بݨیساں۔ کݙاں بݨیسیں؟ ٹی وی چینل تیرا ناں ہوسی۔ اچھا، میرے کوں۔ ہاں، ٹھیک ہے نا، ٹینشن نہیں گھنی، ٹھیک ہے؟ اچھا، وت کݙاں بݨیسیں سٹار؟ تیرا ٹیسٹ گھنوں، ٹیسٹ ݙے گھنسیں۔ ٹیسٹ ہݨے گھن، ہݨے گھن، ہݨے گھن۔ ہاں، تیرا ٹیسٹ۔ میں جنگل مار، مر ویسے۔ توں ٹینشن نہ گھن، تینوں سٹار بݨینے آں۔ ہاں، تیرے کول ہک ٹیسٹ گھننا، ٹیسٹ میں پورا کرنا، ہر ٹیسٹ ݙے گھنسیں۔ ہو، انشاءاللہ، ہر ٹیسٹ۔ ٹھیک ہے، اسی ٹائم بݨنا ہے، کڑی دا پیو بݨنی، ٹھیک ہے نا؟ کڑی دا پیو، نامرادا کہ ولر اچ نہ پھسا کھڑا رہے۔ ولر اچ نہیں، سٹار نہیں وی بݨنا۔ سٹار تاں بݨنا ہے۔ ہاں۔ ہاں، توں ٹینشن نہ گھن، تینوں سٹار بݨینے آں۔ کݙاں سٹار بݨینے ہوئے؟ ہݨے جیڑھا ٹیسٹ میں چاہندا ہݨے گھن۔ ہاں، تاں ٹیسٹ میں سمجھا کے ڳل ہو۔ اچھا۔ تے میں سٹار ہݨے بݨا رہیا۔ میں نا، میں آہدا بھائی، میرا پوری دنیا ہی نہ ہووے۔ ہاں۔ ٹھیک ہے، تینوں بݨیسوں کڑی دا پیو، شیر دا پیو بݨ ڳئے نا۔ او۔ ٹھیک ہے نا؟ انشاءاللہ، اللہ دے حکم نال۔ ٹینشن نہ گھن، تینوں سٹار بݨا ݙیسوں۔ اچھا۔ ہاں، میں صرف ایکٹنگ کرنی ہے، ٹھیک ہے نا؟ او نا، میں پھر ٹینشن نہ گھن۔ ہاں، توں ٹینشن نہ گھن، ٹھیک ہے؟ شادی نہ سمجھیں۔ اچھا، سچو مچو نہیں کراں؟ نہیں، نہیں، بس صرف ایکٹنگ کرنی۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ چاچا تو کتھے؟ چاچا بولو نا۔ او ریا بھائی۔ پورا میں آ پئی۔ چل سچی میں پہنچ آیا ہے۔ ہاں، پہنچ آیا۔ ہاں، تو تے شیر دے پیو نال کیتی ودا۔ سبحان اللہ۔ او نو! ہاں۔ نامرادا توں ہی اڳے ہی نکل۔ وعلیکم السلام۔ جوان چھوہر نوں سݙا جیڑھی دی شادی کراوݨی۔ لکھ دی لعنت ایہو تے۔ اے تاں میں ٻڈھڑا آندا پیا۔ میں تاں ٻڈھڑا دے کدے کا۔ جوان۔ اے شادی شدہ ہے، برباد تھی وے، شادی شدہ ہے۔ او نہیں شادی شدہ، لکھ دی لعنت۔ تیکوں نپ گھدا ہے؟ اے شیر دا پیو ہے چاچا۔ اچھا، اے ایہو دا گھر ہے۔ گھر دا کتھے؟ اچھا، اچھا، ٹھیک ہے۔ چپ کر کے ٻہہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہݨ توں آ۔ ہاں چاچا۔ ہاں۔ ہاں، توں آ۔ ہاں، ہݨ اس نال کوئی ڈسکس کرنی تاں کر گھن۔ میں تیکوں ڄاݨدا ہی کونا، توں ڈسکس میݙی کرے وے۔ اچھا۔ او نو! چاچا جیڑھے دی شادی کراوݨی ہے۔ اچھا، چاچا ادھر ہے۔ ہاں، چاچا میرا، ٹھیک ہے نا؟ توں ݙس۔ اے وی سمجھا، اچھا، مال شال دی کرݨی پوسی۔ ہاں، مال شال دی کرݨی پوسی، ݙودھ گوہا تے کرݨا پوسی، ٹھیک ہے نا؟ بھانڈے وی ملݨے پوسن تیری دھی کوں، ٹھیک ہے؟ بھانڈے دھوݨے پوسن۔ چلو، وت میں سوچ کے سوکھی راتی، سوکھی۔ ہاں، سوکھی راتی، توں ٹینشن نہ گھن، چاچا ساݙا ٻہوں امیر بندہ ہے، ٹھیک ہے نا؟ نوکر رکھ گھنساں جو۔ ہاں، نوکر رکھ کے 5 5 ملین چاچے دی۔ اچھا۔ بھائی، میں ݙیکھݨا اپݨی ٹٻری نوں گھدی آواں۔ اچھا۔ تے اپݨے چھوہر نوں گھدی آواں، میں تے پسند۔ اچھا۔ تے اگر انہاں نوں پسند آ ڳیا، اچھا۔ تاں وت ٹھیک ہے، جو نہ آیا تاں وت خصماں کھاوے۔ میں نا۔ اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹینشن نہ گھن، اتنا کجھ ہو ڳیا تو ہی ہووے، ٹھیک ہے نا؟ ہاں، ٹھیک ہے، میں پسند ہے۔ ہاں۔ لیکن اگر انہاں نہ آ ڳیا نا، ہاں۔ ماں پتراں، تاں وت تو کوئی مسئلہ نہیں۔ چلو ٹھیک ہے، ٹھیک۔ ٹھیک ہے چاچا اوئے۔ توں جل میں آندا پیا۔ جل میں آندا پیا۔ نامراد چاچا میری ڳل توں غریب شریف آ، ٹھیک ہے نا؟ اتھاں تو کے فرش، ہاں۔ کپڑے شپڑے ٹائٹ پائی کھڑا۔ کوئی فرش نہیں۔ 4 سال تو چھوہر لڳے، ٹھیک ہے نا؟ جی، ہاں۔ چاہ باپ، چاہ پی، چاہ پکے۔ میں اتر وینا دے کروں گی، گلانا جے ٹکری بگری۔ چلو، میں شمو کوں اتنی دیر آہداں چاہ۔ ہاں، شمو کوں چاہ پلاؤ، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ میرے بارے میں۔ او نو! میں اندر بیٹھا ہوں۔ ہاں، میرے بارے سوچی۔ میرے بارے میں سوچی کھڑا، توں دعا کر۔ ہݨ میݙی شادی تھیسی، میݙے چھوٹے چھوٹے ٻال ہوسن، میݙی تاں موج لڳ ویسی اکا۔ میں تاں خوشحال تھی ویساں، شادی تھیسی۔ بھلے والے آکھسن، ہائے، شادی کر کے دی وی بات اکا۔ جتی تیݙی چیک مچیکاں وچ تلے دی دھار وے۔ مزہ آ ڳیا۔ او نو! شادی تھی ڳئی ہے تاں سارے کم بھل ویسن۔ شادی تھی ڳئی تاں مزے ہی مزے، مزے ہی، شادی تھی ڳئی تاں مزے ہی مزے۔ جتی تیݙی چیک مچیکاں وچ تلے دی دھار وے۔ نکیاں نکیاں، نکیاں نکیاں۔ چس آ ڳئی ہے، چس۔ شادی دی چس آ ڳئی۔ جے ڳل ہے توں۔ کھاݨے وی آئی پی پکائی، عوام کوں ساری کوں ݙے توں، کوئی ٹینشن نہیں لڳے۔ پیسے دھاڑو دھاڑ ویچ، پیسہ پیسہ کر ݙے۔ کتنے آ، پیسے ڈھڳ ڳئے، بس ٹینشن کائے نہیں۔ تے باپ بھی کوئی پچھے ویسا پہلے سب کو لیکن شمو۔ نامرادی کݙے لڳی ڳئی ہے؟ شمو۔ او نو! کیڑھے پٹھے کم تے میرے پیو لائے، پورے گھر اچ ہال ہال پائی ودے، میری شادی ہے، تیاری کرو تے۔ نکے نکے میرے ٻال تھیسن، لتاں بھرا تے لڳا ڳیا، اس پچھلی عمر دے گھر اچ ہال ہال پائی ودے۔ او نو! اچھا۔ کے پٹھے کم توں کیویں شادی کراسیں؟ بڈھا بندہ منجی تے پیا ہے، توں اوندی شادی کراسیں؟ کیا آہدے نامرادا؟ او آہدے میں جوان بندہ، 13، 14 سالاں دا لڳدا۔ اچھا۔ میری شادی کراسیں میرا ٻچڑا، توں کتھوں دس رہا؟ توں ٹینشن نہ گھن، میں اوندی شادی کرا کے توں نکل کرویساں، ٹھیک ہے نا؟ اچھا۔ ہاں، ٹینشن نہ گھنو، میرا کم ہے، ٹھیک ہے؟ نہیں، اے نہ ہووے، پٹھا کم تھیا۔ نہیں، پٹھا تھیندا نا۔ توں ساݙی شادی وی تاں کرویسیں۔ اچھا، سارا کم توں اپݨی شادی واسطے کریندا۔ ہاں، نامرادی ہݨ سمجھ آئی ہے۔ او سمجھ لڳ ڳئی، لیکن اے کم نہ کر، اے نہ مینوں پتہ لڳ ونڄے۔ نہیں پتہ لڳدا، توں ٹینشن نہ گھن، توں لوکاں کوں سݨاؤ تاں نہیں کرائی، میں نہیں راہ پراں۔ اچھا ٹھیک ہے، میں آندی پئی۔ ٹھیک۔ او نو! تیݙی دھی دا رشتہ کرایا ہم۔ اچھا۔ تے میں تاں پسند ہے چھوہر۔ اچھا۔ ہاں، سوہݨا موہݨا ہی ہے۔ اچھا۔ تے آہدا ہے بھائی کوئی ساݙی زمین شمین ہی ہے، تے میں آکھیا چلو شادی تھی کرائی نہیں لڳدی پئی۔ چلو۔ تے آ ݙیکھݨ، میں تاں پسند آ ڳیا ہی۔ تے تیرے چھوہر تے تینوں پسند آیا یا نہیں آیا، ݙیکھ گھنو ونڄ کے۔ چلو۔ آ وی نہیں اٹھی۔ اس نے کوئی نہیں گھندا۔ ہاں، اس نوں کوئی نہیں گھندا، پتہ نہیں۔ ہاں، چل ٹر۔ ہولے ٹریں، توں میری ٻہوں پیاری، ہولے ٹریں۔ ہاں، ہاں، ہولے ٹرساں۔ ہاں، چل ٹر۔ نہیں، کترا عمر گھٹ ڳئی۔ ہاں، عمر گھٹ ڳئی، بس کر۔ بس کوئی اپݨی سوچدا ہے۔ اپݨی سوچدا۔ او ٹھیک ودا ہے۔ اے چھوہر اسی تے کہنا سو آئی ہے۔ میں کوئی عام لڑکی ہاں، میں عزت دار ہاں۔ عزت دار تے ہے بس۔ میری عزت، میری عزت۔ بھیݨ ساݙی۔ بس میرا برقع چا کے پہلے۔ نامرادا، توں میری ٹریننگ ݙیندا ہے۔ توں میری ٹریننگ ݙے۔ نامرادا، چھوڑ ݙے، میری ٹریننگ چھوڑ ݙے۔ اے خیر، گزارا کر ساݙی۔ چاچا گلڑ۔ ساݙی دھی دی مجبوری ہے، نہیں تاں انہاں دیاں بندیاں تاں میں منہ ہی نہ لاواں۔ او، جان کر میری جان۔ چاچا گلڑ۔ اورا مار، اورا مار چاچا۔ جلدی آ، جلدی آ۔ میکوں تاں چھوہر ایویں لڳدے بݨا کے۔ کیڑھا؟ اے جیڑھا کھلا ہے۔ ایندا کوئی پتہ نہیں آ، بس ٹھیک ہے جیڑھے ہی۔ چپ کر، شیر لڳ ویسی، چپ کر۔ اگر پسند آ ڳئی تو ظالما آواز کم بڑھتی۔ شیر نال کر۔ اچھا، اچھا۔ بات ہی۔ او نو! نامرادا، پچھاں، پچھاں۔ وعلیکم السلام۔ پچھاں، پچھاں، پچھاں۔ تیری ساس دے پچھاں تھی ٻہہ۔ اساں بڑے عزت دار لوگ ہیں، پچھاں، پچھاں۔ میں تساں چاچے بھتریے دی نیت ٹھیک نہیں لڳدی، ماڑی جوانی ݙیکھ کے پگھلدے تے نہیں ویندے۔ لکھ دی لعنت ہے تیری جوانی۔ اوئے، ماڑی جانی بجھے نہ ݙے۔ بجھے نہ ݙے، بس تار کو۔ چپ کر۔ ہوتا پیا۔ اچھا، بارے ڳل چھیڑ۔ ہاں، تو ڳل بات کرو ہݨ۔ جی، جی، اساں میری بیٹی ہے، اوندی 18 سال۔ اچھا، نہیں، نہیں، توں سدھی ڳل کر۔ میرا پتر ہے، اور آوے۔ ماشاءاللہ، پتر تاں سوہݨا ہے۔ جی ہاں، بڑا پیارا ہے میں۔ سیمی بھائی، میں تاں لڑکا پسند۔ چلو، مانی پسند ہے۔ آہدا تاں اے بھائی، میں کم کار رکھتے میں نا، جی ہاں، تے کوئی زمیندار ہے اس، جی ہاں، جی تے او اپݨے چھوہر نوں ݙیوݨ پسند کرا گیا۔ میرا بچڑا رکھن ݙے۔ ساݙی سس ہے نا۔ ہاں، سس۔ سس بݨ ڳئی۔ نامرادا توں پسند کر ڳئے نا، کل وت تیݙا رولا ہووے میرے نال، ٹھیک ہے نا؟ اماں ٹھیک آہدی پئی، پسند کر ڳئے۔ ٹینشن نہ گھنو، تہاݙی دھی سوکھی راہسی۔ او نو! چار چار مرلہ ہے۔ چار مرلہ ہے، ٹریکٹر وی اپݨا مال، کوئی گھبریو ہی نہیں۔ شمو کوں آکھ مہمان چاہ تاں پلاوے۔ ارے شمو نی۔ اے شمو کون ہے؟ میݙی دھی ہے شمو۔ اے شمو۔ چاہ گھن آ، چار پنج کپ چاہ گھن آ۔ مینوں ہک ڳل پرابلم بݨدی پئی ہے، کراہیں میری دھی نال شمو بھڑے، میں تاں دھی نال۔ نہ، نہ، ٹینشن نہ گھنو، کا رہسن آپت۔ توں نا، جی ہاں۔ کر بھائی، اپݨی دھی دی پہلے شادی کر نا۔ ٹھیک ہے۔ تے تاں میں تینوں اپݨی دھی ݙیساں، میری دھی وݙی لالی۔ جی ہاں۔ تے میں اس نوں بڑا پیارا پالیا۔ میں تاں او کئی راتی پھلاں رکھیساں، پھلاں، ٹینشن نہ گھن۔ کوئی شے دی مسئلہ کائنا۔ اچھا۔ ہاں، پیسے میݙے کول ٻہوں ہن، اگر کائی ڳل ہووے نا تاں وت ڳل کر۔ اچھا، توں انکار نہ، انکار۔ ہیں؟ توں انکار، توں انکار نہ، انج۔ شادی کرو۔ شمو نوں پرنا نا پہلے۔ تاں وت اساں تینوں اپݨی دھی ݙیساں۔ ہاں۔ میں کوئی رشتہ لبھݨا پوسی ہݨ شمو واسطے۔ تیرے کول ہک ݙیہاڑ 24 گھنٹے the time ہے۔ نہیں، 24 گھنٹے تاں نہیں، قبلہ ہے نا، ایݙی جلدی مینوں کونی، 24 گھنٹے کوئی ٹائم ݙیو تھوڑا جیہا میکوں۔ توں دھی کر نہیں اچ۔ میں بس ݙساں نا تہانوں سوچ کے، 24 گھنٹے the time جو ݙتی ویندے وے۔ اچھا۔ ہک واری توں تے ݙکھا۔ نہیں، نہیں، نہیں۔ نامرادا، میں ݙیݨی ہے نامرادا۔ 24 گھنٹیاں the time ہے، 24 گھنٹیاں دا۔ جی ہاں۔ اگر منظور ہوئی تو اساں ݙس چھوڑیا۔ ٹھیک ہے۔ ہاں، چلو ٹھیک ہے، اساں ویندے ہیں بھائی۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے لالا۔ اساں ویندے ہیں۔ ٹھیک ہے جی۔ Oh no! 24 گھنٹے the time ہے۔ ہاں۔ ہݨ سوچا ہݨ کیا کراں میں؟ اچھا۔ شادی کرنی شمو دی، تے شمو دی شادی کر تے بعد میݙا کم بݨدا ہے۔ Oh no! شمو دی شادی میں کیندے نال کراں؟ میں تاں رشتہ لبھݨا پوسی۔ ہݨ شمو واسطے میں رشتہ لبھݨا پوسی۔ اچھا۔ ہاں۔ چاچا۔ تیݙی نظر تلے ہے تاں میکوں ݙسا۔ چاچا، تینوں ڳالھ ݙساں۔ ہاں۔ اڳے تیݙی قربانی ݙتی ڳلاں۔ یار ڳالھ، میݙا پتر تیݙے ٻہوں وݙے احسان ہن میݙے اتے اوکر۔ ہک میری طرح رشتہ ڳولیاں۔ ہاں۔ ٻہوں اوکھا تھی ڳئے۔ ہݨ ݙوجھی قربانی وی میں نہیں نہ دائی۔ ݙوجھی کیڑھی ݙیندا پیا؟ میں شمو نال شادی کر کے نا۔ گھر جواترا بݨنا پوسی۔ تے کوئی ڈر، کوئی ٹینشن۔ بݨ ویسے؟ ہاں، بݨ ویسا۔ دیکھ کے۔ ہاں، کوئی ٹینشن نہیں۔ شمو کول میں پہنچ ڳیا۔ ہاں، شمو کول پہنچ ڳیا۔ نی شمو۔ جی ابا۔ او ݙسا ݙیکھا ہو۔ Oh no! کروں تیݙے شادی دے بارے ہݨ پردیسی نال پرنیندی ہے کائنا۔ ابا یکدم تے میری شادی دا خیال کیویں آ ڳیا؟ توں پہلے اے ݙسا نا۔ میں آکھیا ٹائم نال تیݙے ہتھ پیلے کراں چا، وت لیٹ تھی ویندے بندہ۔ توں اپݨی شادی دے پچھے پیا رہے، کے چکر ہے؟ پہلے تیݙی کرے تے پچھے کوئی اپݨے بارے سوچے دا نا۔ اچھا، تیݙی شادی کیں نال کروں؟ تیݙی شادی پردیسی ڈھولے نال۔ بس ٹھیک ہے بابا، منظور ہے، توں جیویں آکھسیں۔ چل ٹھیک ہے، ٹھیک ہے میری دھی، ٹھیک ہے، چل۔ اڳلے دن۔ شادی تے شادی تھی ڳئی، پر ابے دے بارے توں کیا سوچیا سی؟ ابا دا بندہ برا تے منڈے کوں میں چوڑا لائے۔ سارے اپݨی شادی واسطے آ ڳیا۔ اپݨی شادی واسطے میں تیݙے نال تھوڑا آئی ڳیا۔ نہیں، تے ہݨ اس نوں کیا آکھسی جیڑھے آکھسی بھی میری شادی دے بارے کیا بݨا بات؟ چہرہ تک پگایا عمر۔ اچھا۔ ہاں۔ Oh no! اچھا۔ یہ کیا ہوتا ہے کہ اپݨی شادی واسطے سارا کم کیتا ہے۔ ہاں۔ پت نوں سٹار آکھدے۔ یہ کون ہے؟ پت نوں سٹار آکھدے۔ Oh no! وعلیکم السلام، میں ݙیکھاں۔ ہاں۔ اے شمو، آہدا نہ شمو کون ہے؟ بچہ ہی نہیں دیتے۔ ہاں، سݨا۔ اچھا، ہݨ میݙی ایکٹنگ پسند آئی ہے یا نہیں آئی؟ ایکٹنگ۔ Oh no! اچھا، تے میں نے کم آکھیا آئی۔ ہاں۔ تیں تے میں آکھیا بھائی، ڳالھ ہے تو پوری کر، فیل تھیندا یا پاس تھیندا؟ اچھا۔ میں ہݨ فیل تھیا یا پاس تھیا؟ نہ مراد کے بھائی، فیل پاس دا مطلب کے؟ او تاں اتھے ڳالھ کیتی ہے، پتہ نہیں۔ اچھا، او پروڈیوسر دے بارے؟ ہاں، ہاں۔ اچھا۔ او کے بارے؟ نہ مراد تاں تو میں جان دے بھی کوئی تیر پروڈیوسر۔ ابے تے والا چودے سی تے نہیں آلا۔ ہاں، اس نوں چونا لا۔ Oh no! اچھا۔ نہیں تے اس نوں چونا لا جی، اندر شادی دا آکھا، اپݨی شادی آ صرف پھسائی۔ ہاں، اس نوں پھسائی۔ اے یار، کیا کرائی؟ یہ ساری ایکٹنگ ہے نہ مراد۔ ابے دے رشتے والا کوئی کونی۔ ابے تیرے دے رشتے والا کونی۔ چنگا۔ اے سان چونا لایا تھا۔ نہ مراد کبر نال نہ مراد تو چونا لایا، میں چونا لایا۔ نہ مراد تو زیادہ میں اپݨی شادی واسطے چونا لا ݙتا وی، پر میری دھی نال شادی کرے۔ مار شروع، مار۔ میں تو ترتا ہے، تو بڈھا ہے، تیں چھوڑ ݙتا ہے۔